السلام علیکم بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر مسجد حرم کولوں ہے۔ مسجد حرم شریف اچ زائرین کوں آب زمزم دی فراہمی کیتے روبوٹ سروس متعارف کروائی نے۔ اے روبوٹ آلودگی دے امکان کوں گھٹ کریندا ہے، اینجھے ڈیزائن نال بݨایا ڳئے۔ مسجد الحرام تے مسجد نبوی دے امور دے نگران اعلیٰ ڈاکٹر عبدالرحمن السدیس ݙسائے، کرونا وبا دے دوران زائرین دی سلامتی تے تحفظ کیتے جدید ٹیکنالوجی دا استعمال ضروری ہے۔ اے روبوٹ نہ ہی زائرین کوں ٹچ کریندا ہے، نہ ہی کہیں دی آمد رفت اچ رکاوٹ پیدا کریندا ہے۔ اے ڈاکٹر عبدالرحمن السدیس ݙسائے۔ ٻی خبر، سعودی وزارت تجارت دے ترجمان ݙسیے، اتوار 1 اگست 2021 کولوں ویکسین نہ لواوݨ آلیاں کوں تجارتی اداریں، شاپنگ سینٹر تے مالز اچ داخلے دی اجازت کائنا ہوسی۔ ایں شے دی وزارت داخلہ ساکوں ہدایت کر چکئے۔ 1 اگست کولوں ضروری اے انہیں جائیں تے آوݨ آلے بندے کرونا دیاں ݙوہیے خوراکاں گھدی ودے ہوون یا ہک خوراک گھن چکے ہوون۔ ایں شے دی توکلنا ایپ دے ذریعے انہیں دی تصدیق کیتی ویسی۔ اے سعودی وزارت تجارت ݙسائے۔ تے نال ساکوں توکلنا ایپ دی ہک اپڈیٹ ہی ݙتی ونڄاں۔ توکلنا ایپ دی انتظامیہ کل ݙسائے، اے ایپ ہݨ دنیا دے 75 ملکیں دے وچ چلسی، جیڑھی پہلے صرف سعودی عرب وچ چلدی ہئی، لیکن انہیں 75 ملکیں دے وچ پاکستان شامل کائنی۔ اے ایندا پہلا مرحلہ ہے، جیویں ݙوجھا مرحلہ آسی، امید کافی ہے اے ایپ پاکستان اچ ہی چلسی۔ ٻی خبر عسیر ریجن کولوں ہے۔ عسیر ریجن دے سکول تے حوثیاں ڈرون نال حملہ کیتا ہے۔ اے ڈرون بارود نال لݙیا ہویا۔ ایں ڈرون دا اے نہیں پتہ لڳیا جو حوثیاں ایں سکول کوں نشانہ بݨائے یا اے ڈرون سکول اچ آن ڈھٹھا ہے۔ باقی عرب اتحاد ایں ڈرون کوں کائنی سٹیا۔ الحمدللہ ایں ڈرون نال جانی نقصان کائنی تھیا، لیکن سکول دی عمارت کوں نقصان تھئے۔ اے عسیر ریجن دی دفاع مدنی ݙسائے۔ ٻی خبر سعودی محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ سعودی محکمہ موسمیات ݙسائے، اڄ سوار آلے ݙیہاڑے 14 جون کوں الشرقیہ، ریاض تے القصیم ریجنیں دے وچ گرد آلودہ تیز ہوا چلسی، جتھاں حد نظر محدود تھی ویسی۔ ایں ہوا دے اثر نجران دے جنوبی مغربی بالائی علاقیں تک پہنچ ویسن۔ جیزان تے عسیر دے بالائی مقامات دے اتے موسم غیر یقینی رہسی تے اتھاں گرج چمک دے نال وقفے وقفے نال بارش دا امکان ہے۔ اڄ سب کولوں زیادہ درجہ حرارت 47 سینٹی گریڈ مکہ مکرمہ اچ ہوسی تے سب کولوں گھٹ درجہ حرارت 15 سینٹی گریڈ السودہ اچ ہوسی۔ اے سعودی محکمہ موسمیات ݙسائے اڄ دا۔ ٻی خبر ہک سودانی شہری دی ہے۔ اے سودانی شہری کرونا ویکسین لواوݨ کیتے 40 کلومیٹر اٹھ تے چڑھ تے ہسپتال پڄائے۔ اے سودانی شہری جیندا ناں النور النیر ہے، ایں ݙسیائے، میں مشرقی ریجن دے ہک قریے دے وچ چرواہے دا کم کریندا واں۔ ویکسین سینٹر قریہ العالیہ کمشنری اچ واقع وے، جیڑھا میݙی رہائش گاہ کولوں 40 کلومیٹر دے فاصلے تے وے۔ میں کرونا ویکسین دی بکنگ کروا گھدی ہئی، لیکن میݙی اے مجبوری ہے، اتھوں میکوں گاݙی دی سہولت کائے نئی، جیڑھی وجہ نے میں ایں اونٹھنی تے سوار تھی تے اتھاں آیا واں۔ اپݨی رہائش گاہ توں میں سویرے 3 وڄے نکھتا واں تے ہسپتال 8 وڄے پڄا واں۔ واپسی تے ہک درخت دے تلے آرام ہی کیتے می تے بعد اچ اپݨی رہائش گاہ پڄ ڳیا واں تے ݙوجھی کرونا ویکسین دی خوراک لواوݨ کیتے ہی ایہو طریقہ استعمال کریساں۔ اے سودانی شہری ہا تے اے واقعہ قریہ العالیہ کمشنری دا ہے۔ ٻی خبر، صحرا اچ راہ بھلݨ آلے سعودی شہری کوں بچا گھدے نے۔ ایں سعودی شہری کوں رضاکارانہ امدادی ٹیم بچائے۔ ایں ٹیم دے لیڈر خالد العسیسی ݙسائے، پولیس تے شہری دفاع ساکوں ݙسائے، ہک بندہ صحرا اچ راہ بھل ڳئے تے ایندی تلاش پچھلے 5 گھنٹے کولوں جاری ہے، لیکن ساکوں اے اڄݨ تک کائنی ملیا۔ تے میں تے میݙی ٹیم، جیندے وچ اساں 17 بندے ہاسے، ایں بندے دا سراغ لاوݨ دی مہم شروع کر ݙتی ہے۔ ٻہوں دیر دے بعد اے بندہ ساکوں ریاض تے الجبیل دے درمیان صحرا اچ ٻہوں گندی حالت اچ ملیے۔ ہک تاں اے تھکیا پیا، ݙوجھا ایندے کولوں پاݨی کائنا تے مرݨ دے قریب ہا، جیکوں فوری طبی امداد فراہم کیتی سے تے ایکوں اللہ دے حکم نال بچا گھدے سے۔ تے ایں ٹیم دے لیڈر نال ایں صلاح ݙتی ہے، جیڑھے بندے صحرا دی سیر کیتے آندے وین، انہیں کیتے ضروری ہے اپݨے نال کھاوݨا پیوݨا تے رستہ ݙسݨ آلے آلات ہی رکھن۔ کئی بندے اساں اینجھے چاتن موئے ہوئے، جیڑھیں کولوں رستہ ݙسݨ آلے نہ آلات ہوندے ہن، نہ انہیں کولوں کھاوݨ پیوݨ دا سامان ہوندا ہا۔ ایں بندے کوں جیڑھے کوں بچائے نے، اے سعودی شہری ہے۔ ٻی خبر دمام کولوں ہے۔ دمام پولیس 20 وارداتیں دے وچ ملوث ݙو سعودی شہریاں کوں پکڑیے۔ اے سعودی شہری گھریں دے وچ، دکانیں دے وچ تے گاݙیاں چوری کریندے ہن تے لیموزینیں دے ڈرائیوریں کوں اسلحے دے زور تے لٹیندے ہی ہن۔ انہیں دی کئی عرصے کولوں ساکوں تلاش ہئی تے تے کئی ݙینھ دی کوشش دے بعد اے ݙوہیے سعودی شہری اساں پکڑ گھدن۔ تے انہیں تفتیشی اہلکاراں دے سامݨے اپݨی ہک ہک واردات دی تفصیل ہی ساکوں ݙسی اے۔ اے ݙوہیے سعودی شہری ہن جیڑھے عمر دے تریجھے عشرے دے وچ ہن تے اے واقعہ دمام دا اے۔ ٻی خبر کرونا دی رپورٹ دے حوالے نال اے۔ کل 13 جون کوں سعودی عرب وچ 1017 کیس نویں ریکارڈ تھئن۔ 1133 بندے ایں بیماری کولوں ٹھیک تھئن۔ 24 گھنٹے دے دوران 19 بندے اللہ کوں پیارے تھئن۔ کل سب کولوں زیادہ کیس مکہ مکرمہ وچ آئن، 344، ریاض اچ 198، الشرقیہ اچ 155۔ ٻنہیں شہریں the list اے تساں ݙیکھ سڳدے ہو۔ جݙݨ دا کرونا وائرس ہے، مرݨ آلیں دی جیڑھی تعداد ہے ایں بیماری کولوں 7572 ہے۔ ایں ٹائم جیڑھے ایکٹیویٹ کیس ہن سعودی عرب وچ 10132 ہن، جیندے وچ 1575 بندے دی حالت خراب ہے۔ اے کل 13 جون دی کرونا دی رپورٹ ہے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ سعودی عرب دی جیویں کوئی اہم خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔